رياضتك المفضلة؟ كرة القدم. تتفرج ولا تمارس؟ لا، نتفرج. تمشي الاستاد؟ ايه. عندك في العائلة كوارجين؟ ايه. شكون؟ كان البابا وقريب البابا وابن قريب البابا. عدلان جدورة؟ ايه. وعلى تواصل معاه ولا لا؟ ايه، دايما، اكيد قريبي. فخورة به وفخور به؟ اكيد فخورة به. ويلعب في المنتخب الجزائري؟ الجزائري الوطني. انت في الجزائر شنو فريقك المفضل؟ اتحاد العاصمة. وتابع الكرة التونسية ولا لا؟ شوية، ترجي تونسي والنادي الافريقي. عجبتكم؟ اسمع، انت في اللهجة التونسية شنو امورك معناتها؟ باهية. شوف، عندك شوية مقربعة، انت مقربعة شوية. شوية. فاهمة معناتها مقربعة شو معناتها؟ مقربعة زعما. ها؟ مخلطة، c'est ça؟ لا. شنو؟ مقربعة معناتها عندك جنون. ايه، عندي. باش نعملوا مع بعضنا لعبة. يلا. اسمها من سيربح المليون. ايه. وهي لعبة على اللهجة التونسية. ان شاء الله، ان شاء الله نقدر لها. إن شاء الله تقدر. تعاونوني. لا لا، هما باش يعاونوك، عندك وسيلة لمساعدة الجمهور. OK. من عندي سيربح جوكر. المليون؟ سهيلة معلم.